بڊاڻي ۾ شهيد پروفيسر اجمل ساوند جي بي رحماڻي قتل خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو آهي. بڊاڻي ۾ شهيد پروفيسر اجمل ساوند جي بي رحماني قتل خلاف عبدالله ڀٽو، ڄام عاشق حسين چاچڙ، محمد علي مظهر چاچڙ، نياز احمد ڀٽو، غلام ياسين ڀٽو، سيد دانش شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. مظاهرين جو چوڻ هو ته سنڌ اندر قبيلائي تڪرار هڪ ناسور بڻجي چڪو آهي. ٽي ڏينهن اڳ ڪنڌڪوٽ ۾ پروفيسر اجمل ساوند جهڙي پڙهي لکي جو قتل سنڌ جي مستقبل جو قتل آهي. مظاهرين جو وڌيڪ چوڻ هو ته قانون نالي سنڌ ۾ ڪا به شيء ناهي، هر روز سنڌ ۾ اجمل ساوند جهڙا جوان ماريا پيا وڃن. سنڌ پوليس قبيلائي تڪرار روڪرائڻ بجاء قبيلائي تڪرار ڪرائيندڙ سردارن ۽ جاگيردارن آڏو بيوس بڻيل آهي. هنن مطالبو ڪيو ته پروفيسر اجمل ساوند جي قاتلن کي گرفتار ڪري عبرتناڪ سزا ڏني وڃي، ٻي صورت ۾ سخت احتجاج ڪيو ويندو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا ذيل ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 03337025160 Talib Hussain 03171310960.